ہلتوسی کھوے حکمتی کھہ بیانگسیری کھوقپِنگ نُو چی بید؟ ہرکنی دُوک پو دے بی ہلتوینگ بیانگ ہرژی بیاسے ن٘ر چُوکسید۔ خداوندا، یری حکمت مینما دیُو چی اِن تا؟ بیانگسیری کھبق پو بِنگ نُو زہر یقسے یود۔ کھو سی چی لہ کھق تت نارے ٹھم ہرکنگس چُوگود اور ژھرانگ بیاسے نہ دے زہر پو سی ژھرانگ بیاسے نہ دُوکبزو گو چُوگو مید۔ لیکن یہ بیانگسیر پو بی کھبق پو بی دے تُوک پو کھوے ہلتوینگ تھونما نہ دو یان٘ی سی ن٘ر چُوکسے، ن٘رمو بیاسے، بیانگ ہرژی بیاسے نہ یانگ ن٘ر چُوکسے یود۔ سبحان اللہ۔ دینے قدرت چی، دینے لس چی، یری ذات پو لہ میدپا، ینگ سُو لہ دیُو بیا نین چس چی مین۔ السلام علیکم۔ سیچن ٹائم کھہ نہ پروگرام بوا باہ سی خسونگلُوکھ نہ مُوتی کُن جُو بیاس لہ کھُوری یتی چُوکی پہ منظور نظر تھونسید۔ ن٘ی جُو نہ سلام ویلٹن پو یدانگ جمع لہ فلودپا سونگس چِک۔ یلے کسل کُن بوا باہ سی فیاقپو کھہ بین یودپی دی فیسپا پروگرام پِنگ نُو ن٘یا سی دونُو پروگرام پِنگ نُو بوا باہ سی فیاقپو سی لدن چُوکھن اشی شانی نُو ربِسی یودپی ستودکھے، یعنی حمد سمیع اللہ حق پو بی ہرکنگ نہ فشدپو، یعنی دون٘و تشریح نہ معانی نہ دریسے پروگرامِ مِنگ بیُونگ ادبی شخصیت جناب وزیر فدا حسین مایا کھُوری فیاقپو رولتر یدانگ سنگ لہ تھون چُوکس۔ گوانہ دِرِنگ پروگرامِنگ ن٘یا سی بوا باہ سی فیاقپو سی خنم نہ سا لوح و قلم چی رگُوس نہ ژھن لدن چُوکپی دے شزدے چن اشی ستودکھے چِک ینگ ربِس یود۔ دے حمد پو بی ژومی ہرژِس نہ، شعری ہرژِس نہ دون٘و ہرکنگ نہ فشدپو نہ معنیُو یدانگ لہ تھون چُوکپی ڈرل ڈرب بین۔ گوانہ وزیر صاحب یری اجُو ژھرمو۔ دے بنے دِرِنگ جو دِرِنگ بوا باہ سی فیاقپوے حمد پو سترونگ لُوکھی بزو۔ یا سترونگ لُوکھی بزو یا حمد پو یری فیاقپو کسل بیاسے دوی فشدپو نہ معنیُو اتی پروگرام لہ ہلتاکھن کُن لہ تھون چُوکپی سونگ نہ لیگ رگیالبا گِک۔ بوا باہ سی پروگرام، بوا باہ سی خسونگ لُوکھ نہ مُوتی کُن ہنا بیا ہن بلتی یُولی سنا یودپی تم زیربا شیسپی شنگ سِر یودپی دے بُو گنگمہ لہ ن٘ی رول لہ نہ السلام علیکم۔ دِرِنگ دی نِ٘یس ریسی بوا باہ سی حمد پو جُو بیاس لہ کھُورے ن٘یا یتی ہنمہ دِنگ نُو حاضر سونگسید جُو۔ دی نہ یمبو دی حمد پو نہ یمبو بوا باہ سی پنجتن پاک ژھنکوے شانِنگ نُو قصیدے رے رے سہ کسل بیُونگسید۔ گوانہ دو نہ دی حمد پو گنگمہ یا بحر چِگِنگ یقسے جُو بوا باہ سی۔ یو بی فری دی حمد پو نہ پیغمبر فیاقپوے نعت چِک پو، مولا علی قصیدو، رگیالمو زہرائی قصیدو، امام حسن قصیدو، امام حسین قصیدو، دیونگ لہ شش بند عباس زیرید جُو۔ ماشاءاللہ۔ تو دی بی پہلو خداوند عالمی حمد اِن جُو، حمد باری تعالیٰ۔ دی بی نُو بوا باہ سی کسل بیُونگید جُو، ہلچے لہ تم، سنِنگ لہ عقل، ہلتوس اشی پاس بیر چُوکسید۔ واہ۔ رگو لہ ستروق، مِک پو لہ تھونگمو چِنے کھو سپیر چُوکسید۔ دیو خداوند عالمی شزدیون٘ی ہرژِسے یود کہ ہر چیز لہ جوڑہ جوڑہ بیاسے شزدے بیاسید خدا سی۔ یعنی ہلچیو لہ چی شزدے بیاس زیربا نہ تم زیربو شزدے بیاس۔ رگو لہ چی شزدے بیاسے زیربا نہ ستروق۔ ستروق پو یود نہ رگو اِن، مید نارے رگو بی چنگ حیثیت مید۔ یو ژوخپو مِک پو لہ تھونگمو یانگ شزدے بیاسید۔ سبحان اللہ۔ یا مِک پو ژا یودپو فائدہ وا مید۔ ن٘تی جرلیخ زیرید جُو، مِک پو ٹیر دُوگید، لیکن کھو لہ خسلبا مید۔ گوانہ مِک پو نہ یمبو یانگ تھونگمو شزدے بیاسید۔ گوانہ دیونگ گنگمہ یانگ سی چِنے بیاسے دی گنگمہ اے نہ اے سپیارے یود، اے نہ اے سپیارے یود۔ یانگ دیو شزدے بیاسید۔ چا زیربا نہ ہلچے لہ تم پو سپیارے یود، سنِنگ پو لہ عقل پو سپیارے یود، سبحان اللہ۔ رگو لہ ستروق پو سپیارے یود، مِک پو لہ تھونگمو سپیارے یود۔ یو ژوخپو، نِ٘یس ریسی شعر پو سون٘ی فلُونگ لہ خنمی چھُوی مِنما چُوچُو کھو سکلے نہ، سے من٘ی لقتُو بورے خسوسے نہ دونگ ژھر چُوکسید۔ خداوندا، چی نظام چی یانگ سی دنیائِنگ نُو لدن چُوکسید۔ سون٘ی دے فلُونگ لہ، سینگ نہ سکے یودپی دے فلُونگ لہ خنمی چھُو چی ژوخ چی اِن زیربا نہ فلُو فلا لہ ان٘و سی چُوچُو مِنما ژوخ چی اِن۔ ان٘و چُوچُو مِنما نہ فلوفلا زندہ کھڑید مین نہ زندہ مید۔ یو ژوخپو سینگ نہ بیُونگمی کھونگرژیونگ لہ یانگ خنمی نہ چھرفہ تنگسے دونگ چُوچی مل بیاسے دونگ خوراک بیاسید۔ یان٘ی دو سکلی یودپی اِن۔ ونہ سے من٘ی لقتو یان٘ی سی دیونگ بورے یود۔ من٘ی لس پو چی اِن زیربا نہ فلوفلا خسو اِن۔ گوانہ سو سہ فلوفلا خسوسے سترالے یا ژھر چُوکسید۔ ہلتوسی کھوے حکمتی کھہ بیانگسیری کھوقپِنگ نُو چی بید؟ ہرکنی تُوکپو دے بی ہلتوینگ بیانگ ہرژی بیاسے ن٘ر چُوکسید۔ خداوندا یری حکمت مینما دیُو چی اِن تا بیانگسیری کھبق پو بِنگ نُو زہر یقسے یود۔ کھو سی چی لہ کھق تت نارے ٹھم ہرکنگس چُوگوت اور ژھرانگ بیاسے نہ دے زہر پو سی ژھرانگ بیاسے نہ دُوکبزو گو چُوگو مید۔ لیکن یہ بیانگسیر پو بی کھبق پو بی دے تُوک پو کھوے ہلتوینگ تھونما نہ دو یان٘ی سی ن٘ر چُوکسے، ن٘رمو بیاسے، بیانگ ہرژی بیاسے نہ یانگ ن٘ر چُوکسے یود۔ سبحان اللہ۔ دینے قدرت چی، دینے لس چی، یری ذات پو لہ میدپا، ینگ سُو لہ دیُو بیا نین چس چی مین۔ ہلتوسی کھوے سترونگ لوکھی بزو، سترونگمی فری شاہ گلاب۔ ژھوغی نیزونگ لہ خلُون٘ی سکوربُو زُونے بدر چُوکسید۔ خداوندا یانگ سی دی دنیائی مندوق کُنی سردار پو، مندوق کُنی گو گلاب اِن۔ کھوے رنگ پو نہ، کھوے جوخ پو نہ، کھوے رگشو نہ، کھوے ترِجُم نہ، ہر چیز پو ژھنگسے یود۔ لیکن گلاب پو سترونگما فری یانگ گلاب پو نہ یمبو ژھوق دن چُوکسید۔ گلابی شڑونگ لہ یانگ سی ژھوق یقپو کھوے سترونگ لوکھی فیا یقپی اِن۔ دے ژھوق کُن یانگ سی چی بیاسے؟ ژھوغی نیزونگ خلُون٘ی سکوربُو زُونے بدر چُوکسید۔ یان٘ی خلُونگ تنگسے نہ دے خلُون٘ی سکوربُو بی ہا ژھوغی دے گونگ بدرے پیُوکو پیُوک بیاسے نہ یا دے گلابی سترونگ لوکھ بیاسید۔ دینے نظام چی ینگ بیاسید۔ دی دنیا دے کژو بینگ ژھن لہ دے مرموے ٹھوبی کھہ لزو دی ہرکونگ بِنگ نُو نِ٘یمی اوتپو چِنے بر چُوکسید۔ دی آفاقی تہہ خانو بِنگ نُو، کژو بِنگ نُو، را دی ژھنی دے ٹھوب پو بِنگ نُو، لزو دی دے فانوس شمع دان پو بِنگ نُو، نیون٘ی دے اوت پو نیون٘ی روشنیُو مِنے نہ یانگ سی چی بیاسے سنگ سنگ گو چُوکسید۔ یعنی دی دنیا دی ٹھوب ژھن پو لہ یانگ لزوت پو لدن چُوکس۔ لزوت پو چی بیاس زیربا نہ، دے لزوت پو بی دے شمع دان پو بِنگ نُو نیون٘ی دے شعاع پو دے فوق چُوکسے نہ یانگ سی سنگ گو چُوکسید۔ سبحان اللہ۔ دینے نظام چی یانگ سی بیاسید۔ دو یری ذات پو لہ میدپا ینگ سُو لہ ینگنے۔ ن٘ا ن٘ا زیرے کھو نہ نمرودی شریک فچوسپی کھہ، فِشے لکھی کھہ کھو لہ تُودپہ چھدے خیر چُوکسید۔ نمرودی سی ن٘انگ میدپا ینگ سُو مید۔ دی دنیائِنگ نُو سُو یود نہ ن٘انگ اِن، ن٘انگ خدا اِن۔ ن٘ا لہ می لدن چُوکپا سہ ینید، ن٘ا لہ می لدنے یودپی میُونگ ردبا سہ ینید۔ دو زیرے نہ کھو سی سزائے موت سونگفی مندہ چِک کھو سی آزاد بیاس۔ دے دیُو کھو شے اِنپا، ن٘ا کھو آزاد بیاس، ن٘ا لہ ینسا مہ ینس۔ اے آزاد کھورین یودپی می چِک کھو سی پق ردبس۔ گوانہ ن٘ا خدا اِن۔ دے نمرود ن٘ا ن٘ا اِن زیرین کھوربی دے نمرود فِشوے لقپی ہا دنیائی گنگمہ پا ژھونژیو فِشو اِن۔ خدا سی کسل بیون٘ید، مطلب تاریخ کُنی ربِسے یود، نمرودی دے خلدپِنگ نُو جُوکفی دے فِشو بی مِک چِک پو سہ جرے یودپا زیرید۔ گوانہ مِک چِک پو لہ تھون٘یدپا چِک پو جرے یودپا۔ گوانہ دے فِشو نمرودی ہرنمسُولی فری کھوے خلدپِنگ نُو جُوکس۔ خلدپِنگ نُو دے فِشو ننگجونگ کھوے خلدپی ننگجونگ کھوربی حساب سی ہا نمرود لہ بے سکون سونگسے تکلیف سونگسے نہ کھو لہ دُوگرو مہ ژھوکفا کھو کھُوری دربان کُن لہ ن٘ی گوینگ نُو کھیلہ تیونگ زیریدپا۔ کنگ ہلم تیونگ۔ دے نہ کنگ ہلم پو فُودے نہ کھوے دربان کُنی کھوے پلٹن کُنی سی کھوے گوئِنگ نُو کھیلا تیانگما، دے کھیلو تیانگما نہ فیشو کوچی دُوکپا۔ دے نہ ینگ بق چی لہ فیشو ینگ کھوربا نہ کھو لہ ینگ تکلیف گوا، کھوے خلدپی ننگجونگ۔ دے نہ ینگ کھیلا تیانگما، دے نہ جق چِک فیشو اِشِن کھورے نہ کھو لہ تکلیف پو اِشِن گوا نہ کھو سی دربان پو لہ زیرس کھیانگ سی کھیلو ان نہ تیونگ۔ دے نہ دربان پو سی فلقسُوب فیونگسے ان نہ تیانگفی ہا، یہ بی ہا کھوے خلدپو چھدے نہ نمرود شِسپِن۔ گوانہ نمرود خدا اِن زیرے گنگمہ پا ن٘انگ چھوغو اِن زیرفی دے نمرود پو یان٘ی سی دنیائی گنگمہ پا سہ نہ ان مید، گنگمہ پا ژھونژے اِنمی جانور فِشے لکھی ہا یانگ کھو لہ خیر چُوکسے کھوے تُودپا چد۔ دے نہ سنِنگی اوتپو رگو گن٘ی یُول یُولی یول تھونما فری ہرژدُوسی تار فچوسے میگی شِشِنگ بر چُوکسید۔ ضمیری دے اوتپو عقلی بدنی رگوے عقلیمی ہر حصینگ نُو تھون چُوکپا لہ انسانی ہرژے ہرژے ہرژِسپو برقی تار فچوسے نہ مِگی دے شِشو بِنگ نُو بر چُوکسید۔ سبحان اللہ۔ گوانہ دی شعر پو شاعری مطالعی نتیجی نچوڑ اِن۔ دے زمانو بِنگ نُو بلتستان سائنسی ایجادات کُنِنگ نہ پتہ ہا مید، سائنسی ایجادات چنگ سہ مید بلتستانِنگ نُو۔ گوانہ خود شاعر کھوانگ سہ بلتستانی سرزمین نہ باہر گار شخفی گار تھونگفی چنگ مید۔ گوانہ بوا عباس لہ نہ بجلی تھونگفا مید، نہ بلب تھونگفا مید، نہ جنریشنی دے سسٹم پو بجلی چی بیاسے بربی اِن زیربی دے سسٹم پو دو سہ تھونگفا مید۔ یا دو بی باوجود بوا عباسی دیو سائنسی حیران کن مسئلہ چِک چی آسانی ہا شعر چِگِنگ نُو دیو چھُوت چُوکسید۔ کسل بیون٘ید سنِنگ پو جنریٹر ژوخپو اِن۔ دی رگو گنگمی ہرژا نہ ہرژدُوس کُن گنگمی برقی تاری تشبیہ مِنے دے تار کُن سنِنگ نہ کھیرے مِگِنگ تھونے فیاقپو، مِگِنگ دے مِگ پی کنڈر پو گنگمہ لہ دے تار یود۔ دے تار کُنی وجہ سی ہا مِگ پو لہ تھونگمو بیاسید۔ اگر دے مِگی تار چِک نِ٘یس چھد نارے، دے نہ مِگ پو لہ تھونگمو ژھدید۔ گوانہ دیو بوا عباسی مطالعی نتیجہ اِن جُو کہ ہرژدُوسی تار فچوسے میگی شِشِنگ بر چُوکسید۔ چھُو نہ خلُون٘ی زبُوگی کھہ دربا نہ سے زخ پو لہ، کوہ قافی سینہ نے چھُوی غدون٘ی کھہ کھر چُوکسید۔ دیو خداوند عالمی سی سہ لدن چُوکس، چھُو نہ خلُون٘ی ہا، دے چھُو نہ خلُون٘ی دے زبُوگی ہا، سے دے رزخ پو چھُوی ہا، دوسے گے ہرکوس نہ دے بی اوق پو سے، گے ہرکوس نہ دے بی اوق پو سہ چھُو یود۔ گوانہ چھُوی ہا سو تھِنگسے یود، یودپا نہ دی دُنیاد پو بوا عباسی سی رزخ سی تشبیہ مِن یود۔ گوانہ دے رزخ پو دربا نہ یان٘ی سی چی بیاس زیربا نہ دی دنیائی بلق کُن غزری بدل لہ لدن چُوکسے کھو کھر چُوکسید۔ سے غدون٘ی ہا یان٘ی سی دونگ سترو بیاسے کھر چُوکسید۔ سے ان٘وے فلُونگ لہ بلُوگی ستروق پا لہ سکت فیُونگسے نہ نمکھوری سمق رُوبا نہ ہلوق لہ رگی سپر چُوکسید۔ دی سے ہا لدن چُوکپی فلُوفلونگ لہ جِکھ چُوکپا لہ، دروخس چُوکپا لہ، دی فسِل کُنی سی یا بوسے نہ، بلُوک بوسے نہ ہِلِنگ بیاسید۔ اور دے فسِل کُنی فوج کُن اونگسے نہ بجلی دے کڑک پو بی رَیُو لہرائی بیاسے نہ دون٘ی محافظت بیاسید۔ یان٘ی دینے نظام چی بیاسے یود۔ ہلتوس عدالت پو لہ کھوے سے غدون٘ی کھہ بب فی کھاؤ۔ ریُون٘ی سی فسقپا نہ یار ژھد کلے نہ غزر چُوکسید۔ خداوندا دیو یری نظام چی نہ یری عدالت چی اِن۔ یان٘ی سی ری گون٘ی ہا ڈرخمو یان٘ی سی دے ہا یقسے یود۔ یودپا نہ سطح سمندری نہ ژامژے تھونمو یود نہ یہ حساب سے کھو ڈراخمو گوید۔ دیہا یانگ کھا کلبا نہ ریون٘ی سی دیہا ڈراخمی وخ لہ دے کھاونگ فسخسے یود۔ دیہا نہ دے فسخفی کھاونگ غبیارو یانگ سی ژھد کلے نہ گرمی کلے نہ دے کھاونگ دے گرمی بی ہجوسے نہ تھُورو غزر چُوکسے می لہ سہ لہ تنگما، می لہ تھُونگما، می لہ دے چھُونگ گنگمہ یانگ سی دو بیاسے لدن چُوکسے یود۔ کھوانگ خدا اِنمو ن٘وزِن گوا لہ کھُوری بلن کُن لہ تُوس تُوسِنگ تنگسے نبیونگ سنِنگ لہ چوغی بیار چُوکسید۔ خداوندا یری ذات پو خدا اِن زیربو ن٘وزِن گو چُوکپا لہ یان٘ی سی تُوس تُوس گنگمِنگ نُو نبیونگ تنگس، تنگسے دے نبیون٘ی سی یانگ یری ذات پو میونگ لہ ن٘وزِن گو چُوکس۔ یری تعلیمات پو یری فلِن کُن میونگ لہ تھون چُوکس، تھون چُوکسے نہ میونگ لہ یری وحدانیت پو یودپِن زیربو دونگ میونگ لہ سنِنگ لہ بیار چُوکس۔ دیبِنگ نُو گنگمہ پیسے نہ رگشہ چیز پو، دیبِنگ نُو دے گُوریس پو اِن جُو۔ یعنی دیبی شُول لہ پیغمبری فیاقپی نعت پو بو عباسی سی یہ شش بنی کسل بیونگ۔ سبحان اللہ۔ ونہ دے پیغمبری نعت پو بی فری تھون چُوکپا لہ بو عباسی دینگ نُو رگشہ گُوریس چی کھیونگسید آخری حمد پو بِنگ نُو۔ یعنی کھوانگ خدا اِنمو ن٘وزِن گوا لہ کھُوری بلن کُن لہ تُوس تُوسِنگ تنگسے نبیونگ سنِنگ لہ چوغی بیار چُوکسید۔ دیو خوبصورت گُوریس اِن جُو۔ یونے یمبو یدانگ گنگمی ہا نہ ن٘یا سی اجازت ژلید۔ تی اجُو ژھریمو دی جونگ لہ ہنا بیاسپا یودپی۔ وزیر صاحب، یری اجُو ژھنمو، یانگ سی لیگی کھوانگ رگشہ دوق بیاسے سنِنگ لہ لِچ بیر بی بیاسے دے رگشہ کلام پو فشدپو ن٘تی پروگرام لہ ہلتاکھن رگاکھن جماعت لہ تھون چُوکس۔ گوانہ اونگمی پروگرامِنگ ن٘یا سی بو عباسی فیاقپو سی رحمت للعالمین حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم شانی دوسی یودپی ستودکھے چِک نہ دون٘ی شعر ہرژِس نہ ہرکنگ نہ فشدپو نہ معنیونگ یدانگ لہ تھون چُوکپی فلہ لُوک بین۔ دو تھونے من یتی چُوکپی منظور نظر لہ اذن شزے بیوس۔ یس جُو خدائی فقرِنگ۔